नाज़रीन, आज मैं एक ऐसे सानिए पे आपसे बात करने जा रहा हूँ जो कि हमारे ही शहर फैसलाबाद में हुआ। इसके पीछे क्या मुहर्रकात थे और ये शख्स कौन था। सबसे पहले आप इसकी ये ऑडियो सुने, उसके बाद मैं इसकी थोड़ी सी डिटेल आपको बताने की कोशिश करता हूँ। हेलो, अस्सलाम वालेकुम। शाहर की हाल ठीक ठाक है, इसकी तबीयत से ठीक है। शाहर यार मैं हालात तो तंग आ गया ना, ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਲਿਸ਼ਮਾ ਨੂੰ ਜੈਨਬ ਦੇ ਦੋਨਾਂ ਦੇ ਗਲੇ ਕੱਟ ਦਿੱਤੇ ਔਰ ਖੁਦ ਵੀ ਖੁਦਕਸ਼ੀ ਕਰ ਰਿਹਾ ਵਾ। ਤੇ ਮੈਂ ਸਾਡੇ ਜਨਾਜ਼ੇ ਜਿਹੜੇ ਹੈਗੇ ਨਾ ਈਦੀ ਵੈਲਫੇਅਰ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਦੇ ਦੇਣਾ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਹਿਣਾ ਕਿ ਨਹੀਂ ਇਜਤਮਾਹੀ ਕਬਰ ਕਰਕੇ ਇਜਤਮਾਹੀ ਕਬਰ 'ਚ ਦਫਨਾ ਦੇਣਾ, ਕਿਸੇ ਭੈਣ ਭਾਈ ਦਾ ਆਸਾਨ ਨਾ ਲੈਣਾ ਤੇ ਘਰ ਦਾ ਸਾਰਾ ਸਮਾਨ ਜਿਹੜਾ ਹੈਗਾ ਚੁੱਕ ਕੇ ਈਦੀ ਵੈਲਫੇਅਰ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਦੇ ਦੇਣਾ। ਤੁਹਾਡੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੋਈ ਹੈ। ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼। नाज़रीन, ये शख्स जो था, इसकी दो बेटियाँ, जो एक फर्स्ट ईयर की स्टूडेंट थी और उसकी उम्र 17 साल, जबकि जो उससे छोटी बेटी थी वो तकरीबन छठी क्लास में थी। भाई समझ लें कि आप जवान उसकी दो बच्चियां थी। इसकी बीवी ये जो आखिरी दिसंबर गुजरा है उसमें वो फौत हो गई। इस शख्स का जो कारोबार था, ये बेचारा आज से 20 साल पहले, ये लालियाँ जो चनियोट की एक तहसील है, ये उसका रहने वाला है। और ये शख्स जो था राना अतीक, ये बेसिकली वहाँ से इधर आया काम के सिलसिले में। यहाँ पर इसने एक कॉस्मेटिक की जो एक डिस्ट्रीब्यूशन थी, पहले मेहनत मजदूरी करता रहा, फिर एक इसने कॉस्मेटिक का एक डिस्ट्रीब्यूशन ली। वहाँ से फिर इस कोरोना आ गया। जब कोरोना आया तो इस शख्स के ऊपर डाउनफॉल आया और बड़ा ज़बरदस्त किस्म का डाउनफॉल आया। तो इसने वो काम बंद करके फिर इसने मास्क बेचने का काम शुरू किया। मास्क बेचते, ज़ाहिर बात है नाज़रीन कि कितना पैसा इंसान कमा सकता है मास्क बेचने में। इस शख्स ने कुछ अर्सा 2, 4, 6 महीने वो काम किया, लेकिन वो काम जो था वो इसकी गुजर बसर के लिए वो भी कम था। आप ये देखें कि सबसे इसका अफसोसनाक पहलू नाज़रीन ये है कि ये शख्स जो था, ये आप इसका अगर घर का सामान देखें तो आपको आइडिया होगा कि इस शख्स ने एक अच्छी लाइफ गुजारी, एक अच्छा इसके पास जो घर का एक जो सामान है उससे नज़र आता है कि ये कोई बहुत गरीब आदमी नहीं था। लेकिन वक्त और हालात ने इसको इतना मजबूर कर दिया इस शख्स को कि ये इस नहज पर पहुंच गया कि इसने अपने बच्चों को अपने सामने खुद गला काटा और गला काट के खुद फंदा लेकर ये शख्स वफ़ात पा गया। नाज़रीन, सबसे बड़ी भयानक बात कि इसके जो रिश्तेदार हैं, आप अंदाज़ा करें कि इसका, अब मैं रिश्तेदारी नहीं बताऊंगा, लेकिन इसके जो बहुत करीबी रिश्तेदार वो पुलिस सर्विस में भी हैं और भी बहुत सारे ऐसे लोग हैं जो कारोबार कर रहे हैं। अपने भाई तक को इस शख्स ने मदद के लिए बुलाया, लेकिन उसने भी इस शख्स की मदद ना की। इस शख्स को हर जो इसके मोहल्ले में जो इर्द गिर्द जितनी भी दुकानें थी, किसी जगह से इसने 2000, किसी जगह से 10,000, किसी जगह से 5,000, इसने मुसलसल उधार ले के अपना गुजारा किया। और सबसे बड़ी अहम बात, इसका जो मालिक मकान था, ये घर का एक पोर्शन है जिसमें ये निचले वाले पोर्शन में रहता था, जबकि इसका जो मालिक था वो ऊपर वाले पोर्शन में रहज पजीर था। और वो उसकी अच्छाई देखें कि इसका जो बिल, जो इसका किराया है, वो तकरीबन 1,46,000 रुपये इसके ज़िम्मे पेंडिंग था। लेकिन ये उस शख्स की अच्छाई ही थी जो कि इसको जो इसने इतना किराया, आजकल आपको पता है कि कोई भी जो मालिक मकान है वो 1 महीने से ज़्यादा, 2 महीने से ज़्यादा बिल्कुल बर्दाश्त नहीं करता कि कोई भी किराएदार जो उसके पास हो तो वो उसके साथ वो एक जालिम का किरदार। लेकिन इस शख्स की मैंने पूरी तहकीक की है इस हवाले से और मैंने इसकी पूरी मालूमात ली हैं। वो शख्स जो था वो बेचारा शरीफ आदमी था, अच्छा आदमी था, जिसने इतना ज़्यादा किराया अपने बढ़ने दिया। बहरहाल नाज़रीन, ये जो आप देखें कि बिरादरियों के तहत बिरादरी और लोग जिस तरह के हमारे, आप ये देखें कि हम उस मुआशरे में रह रहे हैं जहाँ पर कोई किसी को नहीं पूछता। ज़ाहिर बात है इसके आसपास कोई घर होंगे, वहाँ पर भी कुछ लोग रहते होंगे और वो बड़े सिविलाइज अपने आप को समझते होंगे और अपने आप को बड़ा आगे बढ़ चढ़ कर लोगों को दिखाते होंगे, बताते होंगे। लेकिन उनके साथ में रहने वाला एक घर जो कि इस तरह की कस्म पुरसी में ज़िंदगी गुजार रहा था, उस तक कोई भी ना पहुँचा। यहाँ तक कि इसके रिश्तेदारों ने भी इससे मुँह मोड़ा, इसके बहन भाई भी इसका साथ छोड़ गए। नाज़रीन, ये हमारे लिए इतना बड़ा, मैं कहता हूँ कि सानिया है। अगर हम सोच रखते हैं तो शायद हम आगे आने वाला कोई और राना अतीक इसका शिकार ना हो। अगर हम थोड़ा सा अपने अंदर एहसास पैदा कर लें। मैं आपको बल्कि इस हवाले से मैंने एक शख्स को, मैं अपनी ज़ाती बात बताने लगा, एक शख्स को, किसी शख्स की, बहुत अमीर तरीन आदमी है इस शहर का,
میں نے اس کو کہا کہ جی اپنا ایک شخص ہے، آپ اس کی مدد کر دیں، فلاں شخص ہے، اس کو یہ چیزیں چاہیے. اس شخص نے پورے دو دن مجھ سے جھوٹ بولا. اس کی مدد میں جو ہم سے ہو سکتا تھا ہم نے کی، لیکن میں نے 2 دن کے بعد دیکھا کہ وہ بالکل اس کے پورے شہر میں اس کے پوسٹرز لگے ہوئے تھے، پورے شہر میں اس کی مارکیٹنگ چل رہی تھی. اور وہ مارکیٹنگ جو اس نے کی اپنی، میں اب یہ بتاؤں گا نہیں کہ اس نے کس شعبے میں اپنی مارکیٹنگ کر رہا تھا. اس کی جو مارکیٹنگ تھی وہ تقریباً کوئی 15 سے 20 لاکھ کے درمیان اس نے پورے شہر میں اپنی مارکیٹنگ کی، اور اپنے آپ کو دکھایا کہ جی میں بہت بڑے، ہم تو بڑے امیر لوگ ہیں. لعنت ایسی امیری پر، لعنت ایسے کرداروں پر جو اس طرح کا کردار ادا کرتے ہیں کہ کسی کی مدد نہیں کرتے اور وہ چلے جاتے ہیں اپنے آپ کو دکھاوے کی لائن میں لے کر. آج یقین مانے ناظرین، میرا دل انتہائی دکھی ہے. میں اس ساری صورتحال کو شاید میں بتانے جوگا بھی نہیں ہوں. میں بیان نہیں کر سکتا جو میرے اندر دکھ، یا مجھے جو اس چیز کی ساری سٹوری سن کے، اس کی جو آواز سن کے جو مجھے ہو رہا ہے. وہ شخص کہہ رہا ہے کہ ہماری اجتماعی قبریں بنائی جائیں اور ہمیں ایک ہی قبر میں دفن کیا جائے، اور میری جو لاشیں ہیں ہماری وہ عیدی والوں کو دی جائیں، اور میرے گھر کا سامان بھی ان کو دے دیا جائے. بطور معاشرہ ہم کس طرف جا رہے ہیں؟ ہم اس وقت صرف لڑائی لڑ رہے ہیں، پی ٹی آئی نون لیگ، پی ٹی آئی نون لیگ. او بھائی، اس سے کیا لینا ہے آپ نے؟ اللہ تعالیٰ کو آپ نے یہ جا کے جواب دینا ہے کہ میں پی ٹی آئی میں تھا یا میں نون لیگ میں تھا. اللہ تعالیٰ آپ سے یہ پوچھے گا کہ آپ کون سی سیاسی جماعت کے ساتھ تھے. اللہ تعالیٰ آپ سے یہ پوچھے گا کہ آپ نے اپنے ہمسائے کا خیال رکھا کہ نہیں رکھا، آپ نے اپنے ارد گرد کے لوگوں کا خیال رکھا کہ نہیں رکھا. اس ڈرامے بازی والی زندگی سے بہتر ہے انسان پھر ایک سائڈ پر ہو جائے. وہ لوگ، یہ ان لوگوں کے لیے، ان سیاستدانوں کے لیے، ان جو ایک موقع پرست اور مفاد پرست اور لوگوں کو سبز باغ دکھانے والے لوگ ہیں، ان کے لیے میرے خیال میں ایک بہت بڑا یہ واقعہ ہے اگر وہ اس سے عبرت پکڑیں. یہاں پر اپنے نام کے لیے، اپنے مقام کے لیے لاکھوں نہیں کروڑوں روپیہ خرچ کر دیتے ہیں یہ لوگ، لیکن جب کسی کی مدد کرنے کی باری آتی ہے، جب کسی کا ساتھ دینے کی باری آتی ہے، تو یہی لوگ پیچھے ہٹ جاتے ہیں، اور یہ لوگ دوبارہ دیکھنا بھی نہیں پسند کرتے کسی کو. ایسی دولت کا آج کل ناظرین یہ دیکھیں عالم آپ کے ساتھ قیامت میں ہوگا کیا. ایک روٹی اگر ہم کھاتے ہیں نا، ایک روٹی ایک وقت میں، تو اس کا بھی حساب لیا جائے گا کہ ہم نے وہ کیسے کمائی. بہت سارے مواقع ہوتے ہیں لوگوں کے پاس برے طریقے سے پیسے کمانے کے بھی، بہت سارے مواقع ہوتے ہیں لوگوں کے پاس کہ وہ کسی بھی غیر قانونی طریقے سے پیسہ کما لیں. لیکن جو حق حلال پر چلنے والے لوگ ہوتے ہیں، تو ہمیں جانچ کر، سمجھ کر، سوچ کر ان لوگوں کے ضرور کام آنا چاہیے. اور خاص طور پر ایسے رانا عتیق جیسے لوگ جن کا دیکھیں آج وہ بیچارہ وہ تو اس دنیا سے چلا گیا، لیکن وہ اپنے پیچھے اتنے بڑے سوالات چھوڑ گیا، اتنے بڑی کہانیاں چھوڑ گیا، جس کا میرے خیال میں وہ کیا فائدہ اس کو اپنے اس رشتہ داروں کے جو پولیس محکمے میں یا کاروباری میں بہت بڑے لوگ تھے، کیا فائدہ اس کو پہنچا؟ اس کو کوئی فائدہ نہیں ہوا. ناظرین، اس شخص نے صرف اور صرف اپنے رشتہ داروں، اپنے بہن بھائیوں کی اس حد تک لاپرواہی اور بے اتنائیوں کو بھگتا، اور آخر کار وہ مجبور ہو گیا اور موت کو اس نے گلے لگا لیا. ناظرین، جوان بچوں کو میرے خیال میں آپ اس کی لڑکھڑاتی ہوئی آواز سن سکتے ہیں، بندے کا دل دہل جاتا ہے کہ کس طرح ہم نے یہ سب کچھ، ہمارے اندر نہیں ہے ہمت اتنی کہ ہم میں ایسے الفاظ بھی سن سکیں. لیکن وہ لوگ جو اپنے آپ کو ظاہر کرتے ہیں کہ ہم بہت بڑے مہاکار ہیں، بہت بڑا پیسہ ہے، بہت بڑی کمپنیز ہیں، بہت بڑے ہم بلینز کے مالک ہیں، ایسے لعنت ایسی دولت پہ جو کسی غریب کے کام نہ آئے، جو کسی مستحق کے کام نہ آئے. یہ میرے خیال میں ایسے لوگوں کے لیے آئی اوپنر ہے، اور بہت جلد روز حساب بہت قریب ہے. ناظرین، آج اگر میں اپنی زندگی کے اتنے سال گزار چکا ہوں تو میں دیکھتا ہوں پیچھے، تو میرے سامنے مجھے لگتا ہے جیسے میں نے ایک دن گزارا ہے، ایک دن سے بھی کم وقت گزارا ہے. اور قیامت والے دن جب آپ مر جائیں گے، آپ یہی کہیں گے کہ ہمیں تو ایک دن کے لیے بھی نہیں بھیجا گیا. اگر کچھ وقت یہاں پر کوئی شخص نہیں رہا، کوئی بھی شخص یہاں پر نہیں رہا جس نے دنیا بننے سے لے کے اب تک، سب نے اپنے ٹائم پہ واپس جانا ہے. میں جاؤں گا، میرا باپ گیا، میرے بچے بھی جائیں گے، سب لوگ یہاں سے چلے جائیں گے. لیکن ہمارے ذمے، ہمارے جو چیز ہمیں کامیاب کرے گی آخرت میں، وہ صرف اور صرف یہی ہمارے رویے ہوں گے، یہی ہمارے اخلاقیات ہوں گی، یہی ہمارے لوگوں کے ساتھ جو ہمارا ایک اندر کا جذبہ ہوگا کہ ہم نے کتنی مدد کی ان کی. ایسے برے حالات میں ہم نے اپنے ہمسایوں میں سے، اپنی گلی میں سے آپ نے لوگوں کو ڈھونڈا کہ کون سے ایسے لوگ ہیں جو بیچارے رات کو بھوکے پیٹ سوتے ہیں. ایسی دولت آپ کے، بہرحال میں ناظرین اسی بات پر اپنا اختتام کروں گا کہ خدا کے واسطے
اپنے ان لوگوں کی مدد کریں جو آپ کے ارد گرد رہتے ہیں، جو آپ کے ساتھ ہیں، ورنہ آپ کی کہانی یا آپ کا نام نشان بھی نہیں رہے گا اس دنیا میں۔ اگلے ولاگ تک سردار امین جتوئی کو دیجیے اجازت۔ پاکستان زندہ باد۔